السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الجزء الثاني من الدرس سنتعرف على شرط غوس، لي كونديسيون دو غوس. أو من هو غوس؟ هو عالم ألماني في القرن التاسع عشر قام بتجربة في المختبر ديالو الصغير، وهو أنه حاول يحصل على صورة واضحة لشيء ضوئي، وبالتالي بطبيعة الحال باستعمال وسائله الخاصة المتواضعة في ذاك الوقت فتوصل إلى جوج ديال الشروط باش تكون الصورة واضحة. وقبل ما نوصلوا لهاد الشروط هادو، شوف شنو دار غوس. غوس خدا واحد المنبع ضوئي، دونك العدة التجريبية اللي كانت ليست بهذه كما نرى في الصورة، لأن هذه عدة تجريبية متطورة، ولكن في ذلك الوقت استعمل العدة التجريبية بإمكانيات خاصة شبيهة بهذه العدة، بحيث أنه خدا واحد المنبع ضوئي عبارة عن مصباح لإضاءة الشيء الضوئي، وأمامه وضع واحد العدسة مجمعة، وخلف العدسة وضع واحد الشاشة، وهذه الشاشة متحركة للحصول على الصورة على هذه الشاشة. شنو عمل؟ شنو هي المراحل اللي قام بها غوس باش وصل لهذيك الشروط؟ فهنا عندنا سواء في سو دو لوميير كونستيتيو بليزيور غيون ليمينو، يعني عندنا حزمة ضوئية كتكون مجموعة أشعة ضوئية. سي اون لي في ترافيرسي لونتي، إلا قمنا بتمريرها عبر عدسة مجمعة on constate qu'il converge، يعني غتجمع في نقطة واحدة، ولكن هاد لو بوين دو كونفيرجونس ما تكونش النقطة كلهم كيتجمعوا في نفس النقطة، ولكن كيتجمعوا في مجموعة النقط، وهذا ما يجعل أن الصورة كتكون غير واضحة. دونك فهنا ne sont pas en condition de stigmatisme rigoureux. شنو لو ستيغماتيزم؟ الستيغماتيزم هو أن كل نقطة كتعطينا نقطة ضوئية وليست مجموعة نقاط، وبالتالي فلا كانت تكون نقطة كتعطينا مجموعة نقاط على الصورة، فالصورة كتكون فلو غير واضحة كما شفنا في العلبة المظلمة. ولكن ملي كتكون كل نقطة كتعطي نقطة ضوئية مقابلة لها في الصورة، فهذا هو اللي كنسميو لو ستيغماتيزم توتال، والصورة كتكون واضحة. دونك هنا لتحقيق هاد الغرض اش كنديرو؟ سي اون ديافراغم لو فيسو. ديافراغم هو واحد الحجاب اللي كنديروه امام العدسة، وكنقلصو به كمية الضوء باش تكون الصورة واضحة. اذا العملية شبيهة بحال لي غيدو وبحال العين، ملي كنكسر علينا الضوء شنو كنديرو؟ كنحاولو نسدو العين ديالنا باش تكون الصورة واضحة. اذا علاش؟ لان كثرة الضوء يعمي العين وما كيخليهاش تشوف مزيان. دونك c'est-à-dire que si on l'ampute de ces rayons extérieurs، يعني ملي كنديرو ديافراغم شنو كنديرو؟ كنقلصو من الاشعه اللي كتكون خارجه وبعيده عن المحور البصري، واللي كتجعل ان الصوره كتكون غير واضحه. كنحيدو هذيك الاشعه باش بالديافراغم on constate que la condition de stigmatisme est beaucoup mieux respectée. في هذه الحاله هذه كنحصلوا على صوره اوضح، لان النقط كتكون او الاشعه كتقاطع في نقطه واحده. اذا فهاد الشيء اللي قام به غوس هنا بالصور باش نوضحوا اكثر. لي كونديسيون دو غوس او لابروكسيماسيون دو غوس sont obtenus lorsque les rayons lumineux possèdent un angle d'incidence. شنو l'angle d'incidence؟ يعني زاوية اسقاط très faible، يعني الاشعه ما كتكونش مائله بزاف بالنسبه للمحور العدسي في اتجاه العدسه. وفي هذه الحاله كنحققوا ما يسمى ب الباراكسيو، ça veut dire ان الاشعه كتكون قريبه من لاكس اوبتيك. باش نوضحوا اكثر، هنا لاحظوا معايا، هنا الاشعه حزمه ضوئيه مسلطه نحو العدسه، وبما ان كميه هنا كاينه واحد الاشعه بعيده عن المحور البصري، شنو كتخلي ان العدسه او الاشعه ملي كتجمع في مجموعه من النقط. شوفنا نقطه التجمع، ما كاينش نقطه واحده، كاينه مجموعه نقط، وهذا ما يجعل ان الصوره غير واضحه. غوس شنو دار؟ صح هذا المشكل. كيفاش صحو؟ باستعمال ان ديافراغم بحيث قلص، وضع واحد الحجاب ما بين الشيء وما بين العدسه، بحيث وهذا الحجاب قلص به كميه الضوء المسلط على العدسه. لو لاحظوا معايا هنا شحال كانت من شعاع، كانوا 6، شحال بقاو هنايا؟ بقاو 4. وبالتالي فالاشعه اللي كانت بعيده من المحور البصري زولها، حيدها غوس باش حيدها بهذا لو ديافراغم. والنتيجه شنو كانت؟ النتيجه هو ان كانت نقطه التقاطع هي نقطه واحده والصوره ولات واضحه. اذا هذا هو الدور ديال الديافراغم. الحاله الثانيه ملي كيكون لونغل دانسيدونس
زاوية الإسقاط ديال الأشعة مائل بالنسبة للمحور. هنا كاينة زاوية ميلان، وهذه الزاوية كبيرة، وهذه الزاوية شنو كتخلي أن الأشعة ملي كتجمعش في نقطة واحدة. لاحظ هنا مجموعة نقط، وبالتالي فالصورة هنا كتكون فلو ما واضحاش. إذن فناغوسا شنو قال لك أن الشرط الثاني خص هاد الزاوية تكون صغيرة، زاوية الإسقاط ديال الأشعة خصها تكون صغيرة بالنسبة للمحور، بمعنى أن يكون شيء متعامد باش تكون الأشعة تقريبا متوازية مع المحور، وبالتالي نقطة التقاطع كتكون في نقطة واحدة. وهذه هي جوج ديال الشروط اللي قام بها غوس باش حصل على صورة واضحة، ولذلك سميت بالاسم ديالو. إذا نلخصوا هاد الشروط لي كونديسيون دو غوس. أولا الشرط الأول لوبجي لومينو دوا تاتر تري بروش، علاش خصو يكون قريب من المحور؟ باش تكون الأشعة قريبة من المحور. اي بيربونديكول على لاكس اوبتيك، علاش؟ باش تكون زاوية الإسقاط نحو العدسة تقريبا صفر، وبالتالي كنحصلوا على نقطة تقاطع واحدة. الشرط الثاني utiliser un diaphragme devant la lentille pour éliminer les rayons qui sont loin de l'axe optique. كندير واحد الديافراغم باش نزولوا ديك الأشعة اللي بعيدة من المحور البصري، وبالتالي نقطة التقاطع كتكون في نقطة واحدة ونحصل على صورة واضحة. إذا باش نفهموا أكثر فغتشوفوا معايا هذا الفيديو الأخير في هذا الجزء من الدرس. إذا نتابع. Quelles sont les conditions permettant d'obtenir une image nette et non irisée par une lentille? Eh bien, il est nécessaire de se trouver dans les conditions de Gauss. Quelles sont-elles? Prenons cet exemple. Voici un point B objet. Il envoie une infinité de rayons lumineux à travers une lentille convergente dans ce cas-là, et nous voyons que tous les rayons en sortie de la lentille ne convergent pas en un seul point B'. On dit qu'il n'y a pas stigmatisme. Comment obtenir ce stigmatisme, c'est-à-dire qu'à un point objet B ne corresponde qu'un seul point image B'? Eh bien, il faut diaphragmer la lentille, c'est-à-dire mettre un cache et supprimer tous les rayons qui ne convergent pas en un seul point B'. Et à ce moment-là, nous nous trouvons dans les conditions de Gauss. Les conditions de Gauss sont les suivantes. Les rayons lumineux envoyés par l'objet sont peu éloignés de l'axe optique. En effet, si on prend des rayons lumineux qui sont très éloignés de l'axe optique, eh bien, ceux-ci ne convergent pas en un point unique B'. Et puis, les rayons lumineux envoyés par l'objet font un petit angle avec celui-ci. Voici, sur cette figure, les rayons lumineux qu'il faut éliminer pour être dans les conditions de Gauss. Observons grâce à cette excellente animation de M. Gastebois ce qui se passe lorsque la source lumineuse est blanche, donc composée d'une infinité de rayons lumineux. Eh bien, comme chaque rayon lumineux a son propre indice de réfraction, on voit que en sortie de cette lentille, eh bien, les rayons lumineux qui composent la lumière blanche vont être réfractés avec un angle différent, et nous observerons à ce moment-là une image qui sera irisée, c'est-à-dire colorée un petit peu en périphérie généralement. Une nouvelle fois, en diaphragmant la lentille, qu'est-ce qui se passe à ce moment-là? Eh bien, on arrive à faire converger tous les rayons lumineux composant la lumière blanche en un seul point. On se trouve alors avec un stigmatisme approché. Bien, vous verrez souvent les personnes âgées, voire les gens de plus de 50 ans, dont je fais malheureusement partie, qui regardent leur journal en faisant ceci. Pourquoi font-ils ceci? Eh bien, pour rendre nettes les lettres qu'ils sont en train de regarder. Et qu'est-ce qu'ils font en faisant ceci? Eh bien, tout simplement, ils se placent dans les conditions de Gauss. Ils éliminent tous les rayons lumineux qui sont trop éloignés de leur axe optique ou qui font un trop grand angle avec celui-ci. Qu'est-ce qu'ils diaphragment? Eh bien, ils diaphragment leur propre lentille convergente, et chacun de nous en a deux, lentilles convergentes qu'on appelle le cristallin pour l'œil. Nous verrons ça plus tard dans la leçon suivante.